السلام عليكم، مرحبا بكم في فيديو جديدة من فيديوهات القناة ديالنا سولو اس في تي. اذا من بعد ما هضرنا في الفيديو الاخيرة على لا ميزون ايفيدونس دو زيشانج غازو، هضرنا على que les plantes aquatiques et les plantes aériennes à l'obscurité في الظلمة elles produisent le CO2 et l'absorbent l'O2, c'est-à-dire à l'obscurité elle fait la respiration alors que à la lumière يعني في الضوء شنو كدير كطرح الأو2 وكتاخد لو سي او 2. هذاك لو سي او 2 اللي غتاخدو غادي تستعملو في انتاج الماده العضويه، c'est-à-dire elle va faire la production de la matière organique, c'est la photosynthèse. Dans cette vidéo on va essayer de voir ce qu'on appelle les facteurs، يعني كاين بعض مجموعه من العوامل كتأثر علينا في التبادلات الغازيه. Donc on va voir les facteurs influençant les échanges gazeux chlorophylliens. Donc les échanges gazeux chlorophylliens sont réalisés entre la plante et son milieu de vie. يعني التبادلات الغازيه كتتم ما بين النبته والوسط اللي كتعيش فيه. Les conditions de milieu sont très changeantes، يعني كاين تغيرات في هذا الوسط. Ce qui peut influencer des échanges، يعني فاش كيتغير هذا الوسط كيتغيروا معاه التفاعلات اولا التبادلات الغازيه ديال النباتات مع الوسط اللي كتعيش فيه. Donc quel facteur influence les échanges gazeux chlorophylliens et quelle signification biologique impliquant ou bien implique la nature de ces influences. Alors, on commence par petit 1. Influence de l'intensité de lumineuse. L'intensité lumineuse. Alors يعني تأثير ديال شدة الإضاءة. هنا شنو درنا؟ Alors, on remplit un flacon avec de l'eau de robinet ajoutée à l'eau minérale. Donc, شدينا الماء المعدني وخلطناه مع l'eau de robinet ودرناهم في واحد لو فلاكون. دونك هادي c'est un flacon فيه une solution de hydrocarbonate de sodium dilué، يعني زدنا فيها الماء. وسطها كاينه ان بلونت، هاد البلونت داخله donc elle est en contact avec la solution de hydrocarbonate. donc عندنا un bichère، un bichère فيه واحد لو فلاكون وهذاك الفلاكون فيه لا بلانت. دونك وكاين واحد الترمومتر اللي كيحسب لنا يعني درجه الحراره. وهنا عندنا واحد السيبور il contient une lampe. donc à chaque fois on varie la distance entre la lampe et la plante. فشنو غادي نديرو هنايا؟ couper un grammo de l'eau et le plonger dans un flacon. هو هذا خدينا قطعه من العيلوده، نبته العيلوده ودرناها في واحد لو فلاكون ويا في واحد لو تيبايس. la section dirigée vers le haut. faire la pénombre dans la pièce et placer une lampe halogène devient le flacon contenant le plante. donc هنايا نفس العمليه، عندنا واحد لا لامب درناها en face ديال les lodi. Modifier la distance d. La distance d c'est la distance entre le protocole et يعني ما بين les lodi et la lampe pour faire varier l'intensité lumineuse. فاش كنغيروا la distance كتغير l'intensité lumineuse. alors mesurer par compasse le dégagement du bulbe d'oxygène، يعني l'intensité de la photosynthèse nette. alors on varie. donc شنو نديرو؟ غنبقاو نغيروا المسافه ما بين هاد يعني هاد لا لامب ضوء ولا المصدر الضوئي او لا بلانت دي لودي، وغادي نحسبوا لا برودكسيون ديال الاو 2 او بيان هاد لا برودكسيون ديال الاو 2 باردون. نحسبوا لا برودكسيون ديال لو سي او 2 اللي كتعكس لينا لنا l'intensité ديال la photosynthèse. donc هنا mesuré par comptage de dégagement du bulbe d'oxygène، يعني غنحسبوا شحال من خرجت من فوقها ديال الاكسجين وهاد شحال من خرجت من فوقها ديال الاكسجين كتعكس لنا l'intensité ديال la photosynthèse. donc le protocole figure A c'est un protocole expérimental et mise en évidence de l'influence et de l'éclairement de la photosynthèse.
Et pour le figure B, ce sont les exemples des résultats obtenus. Donc là, dans la première colonne, on essayait de changer la distance entre 0,10 mètres, 0,15, 0,20, ainsi de suite. Donc, de haut en bas, la distance, il diminue. Mais l'intensité lumineuse, vous voyez avec moi, lorsque la distance 0,80, donc l'intensité lumineuse, c'est 1,55 micromole par mètre carré par seconde. Une fois la distance est de 0,40 mètres, donc l'intensité lumineuse devient 6. Donc plus que la distance diminue, plus que l'intensité lumineuse augmente. Cela veut dire que l'intensité de la photosynthèse augmente aussi. Donc هنا كل ما صغرنا المسافة ما بين المصدر الضوئي المنبع الضوئي والنبتة ديال العيلولة، كنلاحظوا بان شدة الضوء او شدة الاضاءة كتزاد، وكل ما تزادت شدة الاضاءة فكنلاحظوا معها ارتفاع او زيادة في شدة التركيب الضوئي. اذا هنا درنا تحليل ديال النتائج، واللي غنستخلصوا من هذه النتائج هو انه يعني كل ما تزادت شدة الإضاءة كل ما كتكون عندي واحد النسبة مهمة من التركيب الضوئي. الوغ غادي نشوفوا هادشي واش صحيح ولا لا. بلي لا luminosité augmente, plus la photosynthèse est productive. Mais il existe une limite de productivité appelée point de saturation. يعني كاين واحد الحد واخا كتوصل، فاش كنوصلوا لواحد الحد من لا برودكتيفيتي، يعني من لا فوتوسينثيز، واخا كنزيدوا لانتونسيتي ليمينوز، واخا نزيدوا الضوء ما كتنتجش اكثر ديال لا فوتوسينثيز. دونك سي اون بوين دو ساتوراسيون. Au-delà de cette seuil, يعني la photosynthèse atteint un plateau et n'augmente plus son rendement même si la luminosité continue à augmenter. بحال اللي كتشوفوا معايا هنا في هذا الجدول، هنا 78، هنا كانت عندنا 44 وكانت عندي 78 ميل باغ مينوت. هنا رجعناها 100 ميكرومول باغ متر باغ ديال لا لومينوزيتي، ولكن يعني اكثر من الدوبل ديال لا لوميير باش قربنا. ولكن هنا يلاه تزادوا دو بيل. بمعنى شنو؟ بمعنى ان ا سيغتان نيفو même si on augmente l'intensité lumineuse, la quantité ou bien la productivité de la photosynthèse، يعني الانتاجيه ديال التركيب الضوئي كتبقى هي نفسها. بوغ لي بلانت دو لا ليميير، بالنسبه للنباتات اللي كتعيش في الضوء، لو بوين دو ساتوراسيون اي تري الفي، يعني كيخص واحد النقطه كبيره عاد باش كتوصل لا ساتوراسيون، يعني واحد لانتونسيتي كبيره عند باش توصل لا ساتوراسيون. Et qu'au-delà de l'intensité lumineuse peut être dangereux si elle est perdue dans le temps. يعني هنايا اذا فتنا واحد الحد في درجه الحراره، فهذيك النبته كتقدر تفقد كميه كبيره من الماء، وبالتالي غادي تموت لينا النبته. لي بلانت دومبر، النبات ديال الظل، اون ان سوي دو كومبونساسيون بلي با، يعني عندهم واحد العتبه ضعيفه. qu'elles atteignent leur point de saturation plus rapidement، يعني بزاف كيوصلوا للبوان دو ساتوراسيون نبات الظل، يعني غير واحد الشميشه خفيفه كتقدر تقضي عليه. Ces plantes présentent une meilleure capacité à fixer et absorber les photons que celle des plantes de lumière. يعني هاد النباتات ديال الظل عندهم واحد قدرة هائلة على تثبيت وامتصاص الفوتونات ديال الضوء. On comprend donc l'importance de respecter une bonne exposition et un ensoleillement optimal en fonction des espèces que l'on cultive hors sol. يعني هذيك النباتات اللي كنربيوهم خارج التربه راه تيخصنا ضروري نحترموا المده اللي خصهم يتعرضوا فيها للشمس، بحال النباتات اللي كيعيشوا في اللي يعني كلتيفي hors sol. بالنسبه لا فيغور بي اللي شفنا، quand la distance، يعني هذوك لو طابلو، quand la distance entre la lampe et la plante diminue, l'intensité lumineuse augmente.
en parallèle l'intensité de photosynthèse augmente. يعني كل ما قربنا الضوء من النبتة كتزاد شدة الإضاءة وكتزاد معاها شدة التركيب الضوئي. دونك شنو كنستخلصو؟ لانتونسيتي ليمينوز افيكت لا فوتوسينثيز، شدة الإضاءة تؤثر في التركيب الضوئي. هنا غادي نزيدو نفهمو كتر. الوغ شوفوا معايا la relation entre l'assimilation de CO2 l'assimilation de CO2 يعني الامتصاص ديال CO2 et l'intensité d'éclairement. شوفوا معايا هنا الامتصاص وهنا الصفر، هنا الامتصاص وهنا دونك هنا الصفر امتصاص، يعني لتحت غيكون شنو؟ غتكون لو روجي. الوغ شنو كنقولوا هنا في هاد لو بوين سي il n'y a ni rejet هاد البوان d'intersection il n'y a ni rejet ni absorption. علاش؟ حيت كيكون فيها النقطة، هاد النقطة هادي بالضبط كيكون واحد التركيز إلا بغينا نقولو، أولا كتكون واحد البوان اللي ما فيها لا الامتصاص ولا الطرح ديال ثاني أكسيد الكربون. ولكن قل من هاد التركيز سي، او بيان قل من ماشي التركيز وانما لانتونسيتي، قل من هاد الشده ديال الاضاءه النباتات كطرح لو سي او. ولكن فاش كنفوتو هاد الشده ديال الاضاءه اللي هي السي، فاش كنفوتوها النباتات يعني كتمتص لو سي او 2 et assimile le CO2 jusqu'à une concentration très importante de saturation اللي واخا نزيدو فوق منها l'intensité ما كتزادش، يعني l'absorption ou bien l'assimilation de le CO2 كتكون constante. donc c'est un point de saturation. alors قلنا قل من هاد الشده ديال الاضاءه اللي رمزنا ليها بالسي، واحد الرقم ديال شده الاضاءه درجه ليكليرمون، قل من هاد الشده النباتات كطرح لو سي او 2. ولكن فوق من هاد الشده سي النباتات ال ابسورب لو سي او 2. ولكن فاش كتوصل لواحد الشده اللي سميناها اس، النباتات n'absorbe pas ou bien atteint une absorption maximale de CO2 même si on rajoute يعني واخا كنزيدو l'intensité lumineuse l'absorption ou bien l'assimilation de CO2 reste la même. alors هنا pour mieux comprendre عندنا l'assimilation de CO2 c'est-à-dire la photosynthèse ou la libération de CO2 c'est-à-dire la respiration. وهنا le point d'intersection ou bien la seuil de compensation عندنا هنا l'intensité lumineuse. بالنسبة لنبات الظل عنده une concentre ou bien une intensité très faible اللي منها كيبدا يدير l'absorption، وعنده une intensité lumineuse très faible اللي منها غيبدا يدير la respiration. alors هو le point en bleu. donc sous cette intensité lumineuse les plantes d'ombre elles vont libérer le CO2. ولكن sur cette يعني اكثر من هاد l'intensité lumineuse elle commence les plantes d'ombre elles commencent à faire la photosynthèse. غير هو إلا قارناه مع لي بلونت ا ليميير نو ما عندهمش تقريبا نفس سميتو. علاش؟ لانهم ما كيوصلوش لواحد لا كونتيتي دو فوتوسينثيز تري امبورطون، دونك لا فوتوسينثيز عندهم ضعيف. هنايا بالنسبه لي بلانت هادو اون روج بيان لا كورب اون روج دونك ريبريزونت لي بلانت ا ليميير اللي عندهم واحد البوان دو ساتوراسيون كبيره، وعندهم كذلك واحد البوان ديال يعني اللي غتبدا منها لاسيميلاسيون وغتحبس فيها لا ليبراسيون اللي هي هذه اللي هي حتى هي كبيره. دونك قل من هاد لانتونسيتي كتبدا عندنا لا ليبراسيون. الوغ عندنا ثلاثه الحالات كون لانتونسيتي دي كليرمون اي inférieur à la valeur C. فاش كتكون شدة الإضاءة أقل من القيمة C. donc les plantes elles vont quoi? elles vont libérer le CO2. l'assimilation de CO2 est négative, donc les plantes n'utilisent pas le CO2 mais elles le rejettent. on peut dire qu'ils respirent، كنقولوا بأنها كدير التنفس.
quand l'intensité d'éclairement est équivalent à la valeur C فاش كتكون كتساوي هاد شدة الإضاءة كتساوي النقطة C يعني ما كايناش لا سيميلاسيون وما كايناش le rejet donc le CO2 rejeté est égal à la CO2 absorbée la quantité rejetée est égale à la quantité absorbée c'est le point de compensation هي نقطة التكافؤ شنو هي نقطة التكافؤ et la valeur de l'éclairement ou la photosynthèse compense la respiration c'est-à-dire que la photosynthèse nette est égale ما كايناش قد هذاك الشيء اللي كتاكل قد هذاك الشيء اللي تتخرج اولا قد هذاك الشيء اللي تدخل قد هذاك الشيء اللي تتخرج يعني لا photosynthèse nette est nulle علاش لان قد لا rejet قد l'absorption troisièmement quand l'intensité d'éclairement est entre C et S ما بين C و S هنايا il y a une augmentation de l'assimilation du CO2 يعني امتصاص او الهضم ديال le CO2 est très important jusqu'à qu'elle arrive au point حتى تيوصل للنقطة ديال S اللي كتبقى هاد la quantité d'assimilation elle reste constante même si on augmente يعني واخا كنزيدو في l'intensité lumineuse donc S puis elle reste constante malgré l'augmentation de l'éclairage c'est la valeur de la saturation donc هنا كندخلو في une notion très importante اللي هي la lumière dans ce cas la lumière يعني انطلاقا من هاد الحالات اللي شفنا ديال لانتونسيتي لومينوز من هاد لي غراف اللي شفنا تنقدروا نقولوا بان لا lumière c'est un facteur décisif qui va décider est-ce qu'on va faire l'absorption ou bien on va faire le rejet يعني واش النبته الشمس او الاضاءه كتحدد لينا واش النبته غدير يعني الامتصاص ديال لو سي او 2 ولا الطرح ديال لو سي او 2 ولا ما دير لا طرح لا امتصاص دونك هنا علاش قلنا لا ليميير اي ان فاكتور الاضاءه هي واحد العامل ديسيزيف كيقرر يعني شنو عامل ديسيزيف يعني عامل محدد مقرر بغينا نقول لا نوسيون دو فاكتور ليميتون باش نفهموا شنو هو لو فاكتور ليميتون les facteurs externes agissent indépendamment les unes des autres et le phénomène global obéit à la loi dite des facteurs limitants. Lorsqu'un processus est contrôlé par par plusieurs facteurs, son intensité est limitée par le facteur qui présente la valeur minimale. يعني فاش كيكون عندنا واحد السيروره كتراقبها او كتحكم فيها مجموعه من العوامل l'intensité limitée par le facteur qui présente la valeur minimale هنايا الشده ديالها كتاثر بلا فالور او بيان لو فاكتور يعني العامل اللي عنده اقل قيمه نزيدو نفهمو اكثر الوغ شوفوا معايا هنا influence de la teneur en dioxyde de carbone التاثير ديال وجود ثاني اكسيد الكربون ونشوفوا لا مانيبيلاسيون دي بيتيت فراغمون دي فeuilles d'érodier sont placés dans de l'eau يعني قطع ديال العيلوده ديال نبته العيلوده قطع ديال الاوراق العيلوده درناهم في الماء on augmente la concentration en CO2 du milieu en ajoutant une solution saturée de NaHCO3 يعني شدينا العيلوده درناها في الماء ودرنا واحد لا كونسونطراسيون ديال NaHCO3 باش نزيدو التركيز ديال CO2 on peut également préparer une suspension de fragments de feuilles dans de l'eau puis refroidi sans CO2 يعني نقدروا كذلك نوجدوا واحد لي فراغمون دي في دون لو بوي نديروهم في الماء طايب sans CO2 من بعد نبردوهم le suivi des variations de l'intensité de la photosynthèse nette selon la concentration en E2 du milieu ou l'absorption d'O2 peut être réalisé par une seconde intégrée à un dispositif d'examen, c'est-à-dire l'expérience assistée par ordinateur.
فشنو كنلاحظوا هنايا؟ عندي هنايا l'absorption de CO2 l'absorption de CO2 وهنا la concentration de CO2. هنا كنقصدوا بالابسوربسيون دي سي او 2 فاش كنقول علاش، لان قبل شنو قلنا اودي راه فاش كتكون عندي لابسوربسيون ديال لو سي او 2 فاش كتكون عندي لابسوربسيون ديال لو سي او 2 دونك سي à la lumière c'est-à-dire que la plante elle produise de la matière organique يعني كدير la photosynthèse. Donc lorsque la plante utilise le CO2 c'est-à-dire qu'elle fait la photosynthèse. اذا هادشي اللي بغيت نذكركم به، يعني النبته فاش كتستعمل لو سي او 2 يعني كنهضروا على التركيب الضوئي. اذا هنا في هاد الفلاكس ديال لي زوردوني يا اما نكتبوا لابسوربسيون ديال لو سي او 2 ولا نقولوا لا فوتوسينثيز، سي بريسك لا ميم شوز. يعني امتصاص لو سي او 2 كيعني بانه راه كاين فوتوسينثيز. وشنو علاقتها بالتركيب الضوئي؟ لاحظوا معايا هنا عندنا لو بوين زيرو، هنا لا فوتوسينثيز بوزيتيف سيتادير il absorption de CO2. ولكن الا كان لا photosynthèse négative c'est-à-dire qu'il y a dégagement de CO2. donc عندنا هنا les concentrations. alors lorsque la concentration est inférieure à ce point là, hein, ce point rouge qu'on le symbolise par IC, hein, ce point rouge c'est un point, c'est presque 0,005. alors هاد لو بوين هادي يعني بورسون هاد لا كونسونطراسيون ديال لو سي او 2 الا كان تقل من هاد لا كونسونطراسيون ديال لو سي او 2 لا بلانت elle va pas faire la photosynthèse. au-delà de cette concentration يعني فوق هاد الكونسونطراسيون ديال اي سي اللي بالاحمر، فوق هاد الكونسونطراسيون يعني من تقريبا 0,03 من هذه لا كونسونطراسيون حتى تقريبا 0.3 هاد لي كونسونطراسيون فيهم لا بلانت كدير لا فوتوسينثيز سيتادير الا ابسورب. يعني شنو خص يكون؟ خاص لا كونسونطراسيون دو سي او 2 تكون ما بين 0.03 و 0.3 باش دونك en micromole par mètre carré par seconde باش تكون عندنا لا فوتوسينثيز. الا كان تقل من 0.03 فما كيكونش لا فوتوسينثيز، كتكون لا ليبيراسيون ديال لو سي او 2. فوق هادي ما بين 0.03 و 0.3 la plante elle fait la photosynthèse c'est-à-dire elle absorbe le CO2 elle dégage l'eau يعني تمتص الماء والاملاح تمتص عفوا لو سي او 2 وكطرح ثنائي الاكسجين، ولكن ا سيرتان كونسونطراسيون يعني من في واحد التركيز اكثر من يعني 3% ديال لو سي او 2. دونك من فوق هاد التركيز لا كونسونطراسيون ou bien le taux de photosynthèse net reste constante même si on augmente la concentration de CO2. donc ceci c'est un point de saturation. واخا كنفوتو la concentration de CO2 le taux de photosynthèse reste augmenté. donc la photosynthèse augmente avec l'augmentation de la concentration de CO2. يعني هنا عندي واحد الدالة خطية ولكن راه محدودة ماشي دائما. et la courbe de la photosynthèse reste constante. يعني la courbe ديال la photosynthèse كتبقى مستقرة وقتاش quand la concentration de CO2 devient saturée. يعني فاش كتولي la concentration ديال le CO2 saturée. la concentration ديال saturée هي تقريبا 0.3 ولا 2.95 2.98 الى اخره. l'influence de la température. donc aussi la température va jouer un facteur limitant. Comment ça? Alors on va essayer de voir. La température est une composante physique du milieu extérieur. هو مكون فيزيائي للأوسط الخارجي. Elle varie énormément en fonction de la période du jour et en fonction de la période de l'année. يعني درجة الحرارة كتغير حسب السنة وحسب اليوم عدة مرات، كتغير في اليوم كتغير في السنة. لا تمبيراتير اي اوسي ان فاكتور ليميتون، حتى هي عامل محدد. علاش؟ لأن
عندنا البوان ا والبوان دي كيحددوا لينا العيش ديال واحد النباتات. كيفاش؟ فاش كتزاد الحراره على اكثر من 50 او بيان بالضبط اكثر من البوان سي يعني 52 دوغري سيلسيوس، اولا كتقل مثلا هنا على اقل من 5 دوغري سيلسيوس، ما كتقدرش تعيش فيها الكائنات الحيه. والحراره الفضلى اللي غتقدر تعيش فيها الكائنات الحيه هي تقريبا 35 دوغري سيلسيوس. دونك لو ماكسيموم دو فوتوسينثيز يعني résultat de la différence entre la photosynthèse brute et la respiration est entre 30 et 40. يعني أهم فوتوسينثيز كاين يعني كمية كبيرة من لا فوتوسينثيز كتكون ما بين 30 و 40 دوغري سيلسيوس. او باس تمبيراتور يعني قل من 30 لو ديغاجمون est très faible. Mais au-dessous de 40, le dégagement devient plus faible et s'annule vers 50. يعني في 50 ما كتبقاش لو ديغاجمون او لا يعني la photosynthèse nette. Donc la photosynthèse nette est maximum entre 30 et 40 degrés Celsius. Ici donc هنا عندنا بالنسبة لهاد لو غراف او بيان بالنسبة لهاد لا كورب il nous montre la relation entre la simulation du CO2 et l'intensité lumineuse هو لا كورب اللي كنا شفناه يعني تقريبا في 420 ميكرومول باغ متر كاري باغ سكوند كتكون عندنا هذاك البوان بالنسبه للنباتات ديال الظل. بالنسبه لنبات الظل وهنا بالنسبه للنبات يعني اللي كيحتاج الشمس. دونك هنا كيوصل عنده لا بوان ساتوراسيون كبيره اللي يعني كتفوق 1200 ميكرومول، الوغ كو نبات الظل عنده يعني لا بوان ساتوراسيون على 420 ميكرومول. نفس الشيء بالنسبه يعني للاس ال يعني البوان اللي منها كتحبس لو ديغاجمون ديال او بيان لو ديغاجمون ديال لو سي او 2 وكيبدا لا برودكسيون ديال كيحبس يعني لو ديغاجمون ديال لو سي او 2 وكتبدا لابسوربسيون ديال لو سي او 2. لا ميم شوز ايسي عندنا 3 كاتيجوري ديال 3 كونسونطراسيون ديفيرونت وكنشوفوا فين كتكون لاسيميلاسيون تري امبورطون. دونك عندنا 140 بوا موليكولار 350 عندنا 1000. دونك هنايا لا بليز امبورطونت اسيميلاسيون كاينه في une concentration de 1000 points par milliard. Donc on peut dire que la photosynthèse nette est nulle au-delà de l'intensité d'éclairement, donc la saturation. Et S, la photosynthèse nette est maximale. On peut déterminer aussi la valeur de respiration à l'obscurité. Donc c'est la fin de ce chapitre. Merci pour votre attention. N'oubliez pas qu'on va partager avec vous des exercices. Si vous avez des questions, n'hésitez pas de les poser. اللي عنده شي سؤال يطرحوا لنا في التعاليق.